حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ ۽ سبسڪرائب ڪجو. اڄ توهان کي ميلو ڏيکاريندس شاهپور درپور جو ۽ مون سان گڏ آهي ڊينمارڪ مان آيل فاتح ملڪ ۽ فاتح ملڪ سان گڏ ٻيو آهي انگريز پهلوان جيڪو باڪسنگ وڙهندو آهي. هاڻ توهان کي ان سان ملرائينداسين. هاڻ ٻڌايو ميڪس پهلوان جي ميڪس هي آهي Max. Max, I'm ready to try Malacca for the first time in my life. I'm sure it's going to be a challenge. دوستو هي اچي پيو ملاکڙي لا ۽ هي مقابلو ڪندو سنڌي پهلوان سان ۽ ڪجهه دير کان پوء توهان کي ملاکڙو ڏيکاريندس. هلايو نه توهان جو شڪريو ادا ڪيو آهي توهان هن راند کي هن تسليم ڪيو آهي هاڻي اسان جو يوٽيوب جو بيشا ڪراچي جا مير حسن سولنگي اچي رکيو تحفو ٻڌايو نه لڳو زور سان تاڙي نه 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 او توهان کي قسم آ قرآن جو تاڙي ڏيو يار مهمان آ ڪتا آهي تاڙي نه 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 مير حسن سولنگي. دوستو هيء ٽيم آئي آ ڪراچي کان توهان کي مون چيو پئي ته منهنجو هن سان رابطو هلي پيو. ادا ڪرسي ڏيو سائين کي هو سائين سمن صاحب کي ادا هي ڪرسي ڏاڍا جيئن رکو ادا ادا هي ڪرسي ڏيو ادا هو کڻي ڏيو ڀائو پر تان ڀائو ڀرڻ ماڻهو پهچو نه جاني يار ملاکڙو ڀريو ملاکڙو مهرباني ڪري گڊ گڊ ملاکڙو ڀريو هاڻ مهرباني ڪريو اسان جي تمام پيارو دوست آهي جيڪو هر علائقي ۾ واقعي ملاکڙو کي ڪوريج ڪندو آهي. ان پنهنجي آيل دوستن کي ٽوپين جا تحفا پيش ڪيا آهن ۽ اسان جي انگريز دوست ڊينمارڪ کان آيل انهن کي سنڌي ثقافت اجرڪ پيش ڪئي آهي. انهن سان گڏ پوري ٽيم آهي. اسان سڀني کي دوست welcome ٿا ڪيون. سر آپ بيٺو هماري راند چلي. سائين صاحب قرب بلڪل جي مهرباني هجي معشوق جي مهرباني نوا هاڻ مهرباني ڪري مهرباني ڪري مهرباني ڪري ٿوري جاء ته آهي. دوستن جا نالا ٻڌايو. فقير فقير. اسان جا ڪراچي کان آيل دوست آهن ان ۾ ڊينمارڪ کان مس صاحب آيو آهي ۽ ان سان گڏ موتوزرا فاتح صاحب. اچھا ہم آئے ہوئے تمام دوستوں کو خوش آمدید کہتے ہیں جس نے آپ لوگوں نے ہمارے کھیل میں شریک ہوئے آپ لوگوں کی بہت بہت مہربانی۔ هوشو هوشو تون معشوق من وڙو عاشق يا معشوق مان هوشو اوهان سان مخاطب مشتاق احمد واه پهلوان واه هڻ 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 هوشو موقعو ته وڃي هيڏا هٿ چوا. نئين نئين آپ بهادر کا سال سال هوتي تي انعام موڪليا 200 روپيا تمام شڪر گذار. محمد هاشم خاصخيلي مهرباني محمد هاشم خاصخيلي شاهپور کان جي دوست مون انعام موڪليا 500 روپيا. دیکھو اب ماحول خراب ہو جائے گا اس سے ماحول خراب ہو جائے گا بیٹھ جاؤ۔ بیٹا ملاکڑا خراب بھلي ڪري ادا هوشو سڌو گذار صاحب ۽ انگريز سان مقابلو ڪرو هوشو سڌي سارا سڌا ملا ها هي ڪو نه ڪو سر گیا وہ انہوں نے موکلايو اني خاص اني خاص تمام بہت اچھی طرح سے پہلا سکا ملا نے کوشش کی ہے اس کو بلانے کی۔ لاشاری ہمارے لاشاری بہت اچھا مقابلہ ہوا ہے۔ آپ کے مقابلے بہت اچھی طرح سے مقابلہ شروع ہے۔ تمام تمام پہلوان ایک بار پھر اپنی بھاری لگانے کی کوشش کی ہے۔ زبردست مقابلہ ہوتا ہے۔ لاشاری پہلے بھی ایک گیم جل چکا ہے، دوسری گیم کا مقابلہ ان کا شروع ہے۔ پہلا لاشاری اور سدھا سے ملا دوسرا تعلق ہے ڈسٹرکٹ حیدرآباد سے۔ اسی طرح سے دونوں سے۔ تاڙيون ڀڄو تاڙيون ڀڄو اري تاڙي ته وڄايو اسان کي تاڙي ڇڏي وئي آهي لڳو تاڙي خدا ڪري مانا ڪو ڪدا پاتي ڊالر اسان ڏي به مانا روشو خدا او خدا روشو خدا بابا روشو اسان نه يار چتا چئو ڇڏي اسان جيئن اسان ڳالهايو آهي ان سان پهرين هن کي هڪڙو مڙي هڪڙو کي ڪڏهن ته چوي نه مون انگريز کي ماريو. پاڪستان جا ماڻهو آهن جي انگريز. پهلوان عاشق کوسو ٻئي زون ۾ پهلوان معشوق عاشق اڳڙيء ٻئي زون ۾ پهلوان پهلوان کوسو صاحب پهلوان ها پهلوان بحث نوشا ڊينمارڪ پاڪستان ۽ ڊينمارڪ ایک دوست کے مقابلہ بادلان ہے پهلوان کوسو ويهڻو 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 پرتو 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 سو سخت مقابلو هي ڊينمارڪ جو دوست آهي مير صاحب پوء اسان جو خادم ۽ مستان مڱرو مٽاڻو ۽ پهلوان هوشو پهچي ٿو هوشو سنڌي ٽنڊو محمد خان ٽنڊو محمد خان ۽ بل ادا پهچو پي صبر صبر ڀائي پي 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 خان نور حسن نور حسن. فاتح صاحب جي مھرباني اھي پرديس ڪري. فاتح صاحب آپ بہت آپ کی مھرباني آپ لوگوں نے یہاں شرکت کی ہے ۽ مير حسن سولنگي جي مھرباني جنهن دوست اسان کي گهرايو ته دوستو مير حسن سولنگي تمام محنتي دوست اسان جو خدا بنائي مير صاحب پهلوان کوسو ها ٿورو مقابلو ڏيکاريو پنهنجو قربان ها شير مير بربن ڪري وڙهو ها سخت مقابلو چال مير صاحب هلا هلا جوڙو ٿو جوڙو ٿو پرتو پرتو ٿورا ٿورا پرتو پرتو الله خلا لکه جنا مار خدائي او ٿورا پرتو ٿو پرتو ٿو ها لڳتاري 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 توهان سان مخاطب مشتاق احمد اسان مير سان دوست آهي سولنگي يوٽيوب سان ميلي سائين چندر شاهه جو ڊسٽرڪٽ مٽياري ۾ پهلا فدا ملان ۾ مير صاحب وا پهلوان ها فدا صاحب جي مير صاحب دوست ويلڊن مقابلو شروع هي مشتاق آخر مقابلو مشتاق احمد مڱري پورا مٽياري پهچي پهچي ٿورو پهچي وا پهلا فدا ملان ڪو به ڪرائي سگهي مير صاحب کي مير صاحب پهريون فدا ملان ڊينمارڪ ۽ پاڪستان پاڪستان تي مقابلا ڊينمارڪ لڳي تاڙي نه ڏسي انترا ٻهرا الائي تان. ادا هي هيلي ڪاپٽر توهان جي مٿان پيو اڏي ڪير به ڊڄي نه هي پاڻ هوا پيو هڻي گرمي الائي آهي هن ۾ هوا الائي آهي. پوليس محمد ابراهيم کي گذارش آهي هيڏانهن اچي محمد ابراهيم. ڀائو ابراهيم ابراهيم. رياض. سائين نياز جو مهربانو نياز کوسي جو مهربانو پوليس انتظاميه نياز کوسو محمد ابراهيم پوليس به کوسا ته ملن به کوسا ادا ڪپڙا ڦٽا ويا ڪا قابو ڪيو ها ٿورو هلايو مقابلو ڏيکاريو پوئتي بابا هتي وڃ اهو برابر هو همارا پاڪستان کا پهلوان اس کو گهما رها هي هي انگريز پاڪستان زنده باد. گيم توهان جي وچ ۾ ڪير به ناهي پوء توهان جو نصيب آ. ڀائي ان سمجهايو ته سهي. ميسا پوزيشن ڊينمارڪ ميسا کنڊولا امير لاشاري. ठाकुर साहब ठाकुर साहब ठाकुर साहब आपने खिलाया बहुत अच्छा लगा। بس بس اوڪي بس اوڪي اوڪي. ها هيڏا ڇا خبر خدا کي مڃن يا قرآن کي مڃن. ڏاڍو آ. اي ها هن کي خبر پئجي وئي آ. ته جا ٺوڪر وارو جو هن کي دانهن ڪري نه رڳو ماڻهو اسان رڳو ملي جو دانهن ۾ کاري. اور سائين جو اس کو گرا جائے گراؤ بے شک گراؤ کوئی مسئلہ نہ بھا۔ هاڻي ٽين ماڻهن کي مون صاحب آهسته ڦاٽو پيو آهي. ٽين مارچ زنده باد. ٽين مارچ زنده باد. او سائين دوست گراتا پيسا گرا ٺيڪ ڪونه ڪونه گرائي نه نه ڪونه وڙي ڪونه وڙي ڪونه وڙي. ادا موٽر سائيڪل چالو ڪيو هڪڙو ٻه ابھی شروع ہے دیکھو نا وہ کھاتے صاحب گیم شروع کھاتے صاحب گیم شروع ہے ادھر ہمارا سیمینار دیکھو بھائی وہ شروع ہے گیم۔ بہت تھوڑی جائے دیکھو تو پاکستان کا کھلاڑی خدا سے ملا جس کا تعلق حیدرآباد ہے اس نے۔